ئامېرىكىدىكى يەھۇدىي گۇرۇپپىلىرىنىڭ ئاساسىي سىياسەت مەركىزى بولغان يەھۇدىيلار ئاممىۋى ئىشلار كېڭىشى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئەيىبلەشتە قارار قىلغان. يەھۇدىيلار ئاممىۋى ئىشلار كېڭىشىنىڭ قارارلىرى ئادەتتە باشقا نۇرغۇن يەھۇدىي تەشكىلاتلىرىنىڭ ئۆزئارا مۇزاكىرىسى نەتىجىسىدە چىقىرىلىدىغان ھەمدە ئامېرىكىدىكى يەھۇدىيلارنىڭ پائالىيەت ھەرىكەتلىرىنىڭ يۆنىلىشىنى بەلگىلەيدىغان بولغاچقا، ئۇلارنىڭ قارارلىرى ئىنتايىن مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەن. يېرۇسالېم پوچتىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، مەزكۇر كېڭەش يېقىندا بارلىق دۆلەتلىك ۋە يەرلىك يەھۇدىي تەشكىلاتلىرى بىلەن بىرلىكتە چاقىرغان ئىككى كۈنلۈك قۇرۇلتايدىن كېيىن بۇ قارارنى ئېلان قىلغان. قارارنامىدە مۇنداق دېيىلگەن: يەھۇدىيلار خىتاي كومپارتىيىسىنى ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە باستۇرۇشلىرىنى ئاخىرلاشتۇرۇشقا، شۇنداقلا ئۆز چېگراسى ئىچىدە ياشايدىغان باشقا ئاز سانلىق مىللەتلەر ۋە دىنىي ئاز سانلىقلارنى ئېزىشنى توختىتىشقا چاقىرىدۇ. خەۋەردە ئېيتىلىشىچە، مەزكۇر قارار يەھۇدىيلارنىڭ ئۇيغۇرلارنى قوللاش ھەرىكەتلىرىنىڭ كۈچىيىشىدە ئۆزىنى نامايان قىلىدىغان بولۇپ، قارار بويىچە يەھۇدىيلار ئاممىۋى ئىشلار كېڭىشى ئۆز كۈنلۈكى ئاستىدىكى بارلىق تەشكىلاتلارنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى سۆز قىلىشقا ۋە باشقا جەمئىيەت ۋە گۇرۇپپىلار بىلەن ھەمكارلىشىپ، ئۇيغۇرلارغا قارىتىلغان ۋەھشىيلىكنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاساسىي قاتلام ھەرىكىتى بەرپا قىلىشقا چاقىرىلىدىكەن. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ بىلدۈرۈشىچە، پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن بۇيان، ئامېرىكا ئارمىيەسىنىڭ خىتاي دېڭىز تەۋەلىكىدىكى ھەربىي پائالىيىتى 20%، كۆزىتىش پائالىيىتى بۇلتۇرقىغا ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 40%تىن كۆپرەك ئاشقان. مىنىستىرلىق باياناتچىسى ۋۇ چىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكىنىڭ جەنۇبىي ۋە شەرقىي خىتاي دېڭىزىدىكى پائالىيىتى ھەققىدە توختالدى. ئۇ ئامېرىكىدا يېڭى ھۆكۈمەت ۋەزىپىگە ئولتۇرغاندىن بۇيان، ئامېرىكا ئۇرۇش پاراخوتلىرىنىڭ خىتاي دېڭىز تەۋەلىكىدىكى پائالىيىتى بۇلتۇرقىغا ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 20%تىن كۆپرەك ئاشتى. كۆزىتىش ئايروپىلانلىرىنىڭ پائالىيىتى 40%تىن كۆپرەك ئاشتى، دېدى. ئامېرىكىنى دائىم خىتاي ئەتراپىدىكى ھاۋا ۋە دېڭىز رايونلىرىغا ئۇرۇش ئايروپىلانى ۋە پاراخوت ئەۋەتىش، رايوننى ھەربىيلەشتۈرۈش ۋە رايوننىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا تەھدىت سېلىش ئارقىلىق ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىگەن ۋۇ، خىتاي بۇ ئەھۋالغا قەتئىي قارشى تۇرىدۇ، دېدى. قىرغىزىستان-تاجىكىستان چېگراسىدىكى قوراللىق توقۇنۇشتا ھەر ئىككى دۆلەتتىن جەمئىي ئالتە كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى، 115 كىشىنىڭ يارىلانغانلىقى ئېلان قىلىندى. 28-ئاپرېل قىرغىزىستان-تاجىكىستان چېگراسىدىكى سۇ بىلەن تەمىنلەشنى كونترول قىلىش مەسىلىسىدىن كېلىپ چىققان جىددىيلىك ئىككى دۆلەت خەلقىنىڭ 29-ئاپرېل بىر-بىرىگە تاش ئېتىشى بىلەن داۋاملاشتى. ئىگىلىنىشىچە، ئىككى دۆلەتنىڭ چېگرا ئارمىيەسىنىڭ ئارىلىشىشى بىلەن توقۇنۇش يۈز بېرىپ، ھەر ئىككى تەرەپتىن برونېۋىكلار رايونغا ئەۋەتىلگەن. توقۇنۇش يۈز بەرگەن يېقىن ئەتراپتىكى يېزا-بازارلاردا بالىلار ۋە ئاياللار تارقاقلاشتۇرۇلغان. ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان سۈرەتلەردىن مەلۇم بولۇشىچە، قايسى تەرەپكە تەۋە ئىكەنلىكى نامەلۇم نۇرغۇن ئۆيلەر كۆيدۈرۈلگەن. رۇسىيەدە تۇرۇۋاتقان قىرغىزىستان باش مىنىستىرى ئۇلۇغبېك مارىپوف ۋە تاجىكىستان باش مىنىستىرى كوھىر راسۇلزودا بىر يەرگە كېلىپ، سۆھبەت ئارقىلىق چېگرادىكى توقۇنۇشنى تېزدىن ھەل قىلىشقا تەييار ئىكەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزىنىڭ تارقىلىشچان كېسەللىكلەر دوختۇرى ۋۇ زۇنيو پەيشەنبە كۈنى خىتاينىڭ بەزى شەھەرلىرىدە خىتاي ۋىرۇسىنىڭ ھىندىستان ۋارىيانتى بايقالغانلىقىنى ئېيتقان. ئۇ، گەرچە خىتايدىكى يۇقۇمنىڭ ئومۇمىي ئەھۋالى ياخشى، دۆلەت ئىچى مەنبەلىك يۇقۇم يوق بولسىمۇ، لېكىن خەلقئارا ۋەزىيەت ئىنتايىن ئېغىر، چەت ئەل مەنبەلىك يۇقۇمنىڭ بېسىمى تېخىمۇ چوڭ. ئەمما بۇنىڭغا سەل قارىماسلىقى كېرەك، دېگەن. پات ئارىدا يېتىپ كېلىدىغان ئەمگەكچىلەر بايرىمى سەۋەبىدىن ۋىرۇسقا قارشى قوللىنىلغان تەدبىرلەرنىڭ مۇھىملىقىنى تەكىتلىگەن ۋۇ، خىتاينىڭ بەزى جايلىرىدا ھىندىستان ۋارىيانتىنىڭ بايقالغانلىقىنى ئېيتقان بولسىمۇ، لېكىن قايسى رايونلار ئىكەنلىكى ھەققىدە مەلۇمات بەرمىدى. يەنە بىر تەرەپتىن، خىتاي يەر شارى ۋاقىت گېزىتى خىتاينىڭ جېجياڭ ئۆلكىسىدىكى بىر پورتتا 11 كىشىنىڭ بۇ خىل ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلىقىنى خەۋەر قىلدى. ئامېرىكا كېڭەش پالاتاسى قوراللىق مۇلازىمەت كومىتېتىدا دۇنياۋى تەھدىت تېمىسىدىكى يىغىنغا قاتناشقان ئامېرىكا دۆلەتلىك ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى ئاۋېل ھاينېس ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى رىقابەتكە باھا بەردى. ھاينىس خىتاينىڭ ئاخبارات ۋە ھەربىي تېخنىكا قاتارلىق نۇرغۇن ساھەدە كۆرۈنەرلىك قەدەم تاشلىغانلىقىنى كۆرسىتىپ، ئامېرىكا ئاخبارات جەمئىيىتى بولۇش سۈپىتى بىلەن ئۇلار ئۆز ساھەسىدە بېيجىڭ بىلەن داۋاملىق رىقابەتلىشىدىغانلىقىنى ئېيتتى. ھاينىس بىر سوئالغا جاۋاب بەرگەندە، خىتاينىڭ ئۆزىگە تېخىمۇ ئىشەنچ بىلەن قارايدىغانلىقىنى كۆرسىتىپ مۇنداق دېدى: خىتاي ئۆزىنى كۈنسېرى كۈچىيىۋاتقان كۈچ، ئامېرىكىنى زاۋاللىققا يۈز تۇتقان دۆلەت دەپ قارايدۇ. بۇنى نۇرغۇن خىتاي ئەمەلدارلىرىنىڭ باياناتىدا كۆرەلەيسىز. ھاينىس خىتاينىڭ ئۇرۇش قىلىش نىيىتى يوق دەپ قارايدىغانلىقىنى بىلدۈردى ۋە ئەمما بېيجىڭ بۇ جەرياننى نۆل يىغىندىلىق ئويۇن دەپ قارايدۇ. بۇ ئارقا كۆرۈنۈشتە ئامېرىكىنى ھەر ساھەدىكى تەھدىت دەپ قارايدۇ، دېدى.